ڪيئن روئڻ ڇڏيون، اڃا تائين سيڻ هٿ پاسي مان ناهن کنيا. ڪيئن روئڻ ڇڏيون، اڃا تائين پردي غيبت ۾ هو رت روئي پيو. ڪيئن روئڻ ڇڏيون، اڃا عباس بازو ناهن ورتا. ڪيئن روئڻ ڇڏيون. ڪيئن ڪيئن روئڻ ڇڏيون. غيرتمند عزادارو اڃا تائين اها 4 سال نياڻي جي هٿ رسن ۾. اڃا تائين اها پاڻي نٿي پيئي. پاڻي قبر ۾ اچي ٿو وڃي نه ته فرمائي ٿي منهنجي قبر هتان منتقل ڪيو مان پياسي پيء جي ڌيء. عجب مصائبن هن ننڍڙي سيڻ جا. مرحوم مظهر حسن زيدي صاحب فرمائيندا، هر سوال جو جواب امام ڏيندا آهن، ڪنهن سوال جي جواب ۾ امام خاموش نه رهندو آهي. سڪينه جڏهن پڇندي هئي نه وطن ڪڏهن وينداسين، جواب نه ڏيندو هو، ڇو جو ڄاڻيندو هو ته هي نه ويندي. ڀيڻ کي ڏسي روئي ڏيندو هو، جواب نه ڏيندو هو، ڇا چوانس ها ته اسان سڀ وينداسين تون نه هلندين. ان اجرڪم الله. ڇا چوانس ها اسان سڀ وينداسين تون نه هلندين. قبله حسين بخش جاڙا مرحوم فرمائيندا ها، هڪ جڳهه تي اسان وياسين، جنازي ۾ پکي هليا پئي گڏ. چوڻ لڳا، اها ڪنهن شخصيت جي وڏي خوش بختي هوندي آهي، اهو وڏي عظمت جو مالڪ هوندو آهي، جنهن جي جنازي ۾ پکي هلندا آهن. چيائين، جڏهن سڪينه جو جنازو مولا سجاد کڻي هليو نه، مان دعا دعا گهرو ڪوئي پکي متان گذري نه. جي پکي گذري ها ته ڀيڻ جا سوال ياد اچن سا ٿي ڪيڏانهن وڃن ٿا ڪٿان اچن ٿا. ان اجرڪم علی الله. سائين رضا بادشاهه صاحب مقتل جي ڪتابن ۾ پنهنجي جاء تي اختلاف. مان اختلافي ڳالهيون ته پڙهندو نه آهيان، مگر هي جو چوي پئي وطن ڪڏهن وينداسين؟ بابو هوس ڪربلا، علي اصغر هوس ڪربلا، اڪبر هوس ڪربلا، سجاد آهي شام، ماء به اٿس شام، ڦوڦي به اٿس شام، وطن ڇا هوس جو گهڙي گهڙي چوي پئي وطن ڪڏهن ورنداسين؟ لڳي اهو ٿو ته ڪئي ڀيڻ هوس اتي. وڃي انهي کي چوي ها، ڀلو ٿيو جو صغريٰ تون نه آئين. او اچين ها ته ڀاء جو پلو نه ٻڌين ها، هٿ ٻڌجي وڃن ها. ان اجرڪم علی الله، غيرتمند عزادارو، قديمي عزادار ويٺا آهو، بس مان گهڻو نه پڙهندم، بس ٻه جملا منهنجا ٻڌو ۽ مون کي اجازت ڏيو. مقتل جي ڪتابن ۾ ناهي موجود ته ڀيڻ ڪيئن کنيائين، ٻڌل هٿن ۾ جنازو ڪنهن کڻي رکيو، ناهي مقتل ۾. قبر ڪيئن کوٽيائين، ڪنهن کوٽي ڏني، مقتل ۾ ناهي لکيل. هڪ ڳالهه مقتل ۾ لکي پئي آهي، ڀريل شام جي شهر ۾ ڪوئي ڪفن کڻي نه آيو. مسلمانن جو شهر هو، قضيو قيدين جو ٿيو هو، 4 سال جي نياڻي ڪيترو ڪفن اچي ها، غريب ميري چولي ۾ کڻي ڀيڻ هليو. ان اجرڪم علی الله ڀيڻ دفنائي جو موٽيو ته زندان جي هڪ ڪنڊ تائين ڪنڊ ۾ سڄو ڏينهن رنو، سڄو ڏينهن رنو. مغرب اچي ٿي، ڦڦي قريب ويس، منهنجا جملا ٻڌندو، ڦڦي قريب ويس پرچائڻ جي لاء هڪ جملو چيس، ڦڦي! منهنجا ٻچڙا! تون ڀيڻ دفنائي ته آئين نه، مان ڀاء بغير دفن جي ڇڏي آئي هيم. تون ڀيڻ دفنائي نه سهي نه، مان ڀاء بغير دفن جي ڇڏي آئي هيم. هاڻي چوڻ لڳو، اما! علي اڪبر کڻڻ بابي لاء سولو هو. اما! مون کي کڻڻ توهان جي لاء سولو هو. سڪينه کڻڻ منهنجي لاء ڏاڍي ڏکي. اما! وک وک تي مون کان پڇن پيا چهري تي داغ ڇا جا اٿس. اما! اما! بس هي آخري جملو چوان پيو. قبله ذيشان حيدر جوادي مرحوم فرمائيندا ته سيڻ سيڻ زينب لاء مولا سجاد کڻڻ خيمي مان سولو هو، قبر سڪينه مان جناب رباب کي اٿارڻ ڏکيو هو. جيئن جو اٿارن پيا نه وري قبر تي ويهي رهي پئي. چوي پئي توهان هليا وڃو دفن ته علي اصغر به ڪيو هيو نه. او گڙز کڻي آيا مان هتي ئي رهندم جتي منهنجي سڪينه.